السلام علیکم، کیا حال دوستو؟ امید کرنا تساں خیریت نال ہوسو۔ میں تہاݙا فیض طارق۔ پہلے پہلے اے آہدے فلیش لائٹ ٻالو۔ اوئے ݙینہہ دی کینی ٻلیندی اوئے۔ ٻلیندی ہے گودا، ٻلیندی۔ تیکوں چلو میں حالی میں نہیں ٻلیندا، میرا سٹائل ہے ولاگنگ کرݨ دا۔ تے میں اکھیں لڳدی ہے۔ او اڳے دھوپ اے، چپ کر۔ اچھا، اچھا۔ تے میں امید کرنا تساں خیریت نال ہوسو، میں تہاݙا فیض طارق۔ یار اڄ فجر فجر ٹائم ہے تے میرا گلا ٻیٹھا ہویا ہے، وݙی گندی حالت ہے میری۔ تے اسد میرے نال ہے تے مرتضیٰ وی میرے نال ہے۔ اساں ویندے پئے ہیں اتھوں دے شہر، روہیلاں دا ہک شہر ہے۔ تے او تہاکوں بعد وچ اڳوں پتہ چل ویسی اگر تساں اینڈ which ݙٹھا۔ تے اوں کول پہلے اساں ویسوں قبرستان، قبرستان وچوں اساں اپݨے نانے ابو، میرا تاں نانا ابو ہے تے انہیں دا ہے ݙاݙا ابو، ایویں نا؟ ہاں، ہاں۔ چپ، مار ݙتے۔ تے مرتضیٰ وی میرے نال ہی، ہݨ اساں ویندے پئے ہیں، ہک شارٹ کٹ راستہ ہے اݙوں۔ تے باقی تساں نویں ہو تے میرے چینل تے اوکوں سبسکرائب کر ݙیو۔ یار گلا ٻیٹھا ہے، باقی اوں جیہی آواز کینی رہ ڳئی میری۔ اے ݙیکھو ماشاءاللہ دبئی وچ یعنی درخت اتنے کٹھے میں کݙی کینی ݙٹھے۔ آ ݙیکھ دی۔ ہاں۔ میں تاں ݙٹھے، پہلے تاں ݙٹھے نا۔ ہاں، کہ کݙے کینی ݙٹھے۔ او دبئی وچ کائنی ݙٹھے، اتھاں ݙٹھے میں۔ تے باقی جیڑھا کم ہے، او ہے، مرتضیٰ دا ہک پکھا ہئی، اوندا پر ترٹ ڳئے۔ کیویں ترٹے، میں تہاکوں تفصیل نال ݙینا۔ رک، 125 کوں لنگھݨ ݙے۔ سئیں، اے وے ہک ٻہوں وݙا شیطان۔ شیطان جیڑھا ہوندا تاں اصلی شیطان ابلیس۔ او ہیندے کولوں آ تے آہدے، گرو جی، میکوں ݙساؤ کیڑھا وسوسہ میں انسانیں کوں ݙیواں، ایویں نا؟ جی ہاں۔ اے ٻیٹھا ہئی کل سکون نال پکھا چلدا کھڑے۔ ایکوں ایویں بس شیطانگی سجھی ہے۔ چل، چل مچے، چل۔ کیا تے؟ چل، چل مچے، چل۔ تے باقی ایں ہک سرہاݨا چا تے تکیا، ایں چا تے ایں ایسا ایسا مارے۔ او ایں ہک پر ترٹ تے پر دے ون پئے۔ شکر تے اسد کوں کجھ نہیں تھیا۔ اصل تے وہ میں کہ کولر پکھا ڈھے ڳئے۔ نال کولر پکھا کھڑے، میں کہ او ڈھے ڳیا۔ میں سمجھی ہتھ کپیا پیا ہوسی پر بچ ڳئے۔ توں بھئی شیطانگی نال آیا ہمیں۔ توں آکھیا ویندا ہتھ کپیا پیا ہوسی، ون تے ݙیکھا کپی ڳئے۔ او کہنا، کہنا۔ باقی ہݨ اساں ویندے پئے ہیں۔ اے مرتضیٰ تے سائن کرݨا ہوندا ہے، سائن ݙکھاؤ ذرا اپݨا۔ کتھاں، کتھاں ہے؟ اے جوان آہدا ودا ہے، میرا 2 کروڑ دا سائن وکسے۔ کہیں کوں اگر 2 روپے دا چاہیدا ہوئے تاں کمنٹ وچ ݙسا ݙیو۔ باقی ہݨ یار اساں تھوڑا قبرستان دے نزدیک پہنچ ڳئے، ول تہاکوں ݙسنا۔ تو ہݨ اساں آ ڳئے تھوڑا قبرستان دے نزدیک۔ اے ݙیکھو، اے ڈرین ہے۔ تو کر نہیں سکدے، چھوڑ کر نہیں سکدے۔ اے سامݨے قبرستان ہے۔ یار، جتھاں ݙیکھو شور ہے۔ تلے قبر ہے۔ نہیں کیا پتہ۔ جی ہاں، توں چپ ٹپو تے مارے نا نا۔ میں تاں مذاق کرنا نا۔ آ وے۔ چل رہا ہے۔ ہݨ آ تے میں آ چل دیں دے پانی۔ اچھا دوستو، اے ڈرین ہک تاں او چلانے جیڑھا، یعنی ہک دفعہ آئے ݙو ٹرک ہن پاپڑ دے، جیڑھا انعامی پاپڑ ہوندے، جنہیں پیسے ہی ہوندے، تے او یعنی ایکسپائری ہن، اتھاں کے سٹ ڳئے ݙو ٹرک۔ جیڑھے ٻال ہن، او آئے نہیں تاں اگر انہیں کھولن، کہیں کوں کھڈونے مل پن، کھڈونے انہیں ویچن، تے باقی اݙوں پیسے نکلن، پیسے انہیں دے کم لڳ ڳئے۔ ݙیکھ۔ سب کا پتہ ہے، توں دبئی ویڑا ہن تے خبر مل ڳئی۔ ٻہوں پہلے دی ڳالھ ہے، پاگل۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ تے باقی اے ݙیکھو، ہک قبرستان ہے، اسد کھیلݨا کائنی۔ توں کھلدی، میں کائنی کھلدا ہوں۔ میں کرݨ کھلدا ہونا۔ کیݙے حال کھلدا ویندے، ݙیکھو۔ اے ݙیکھو، اتھاں کنے ہک بورڈ لکھیا کھڑا ہے۔ دعا۔ او ݙے لکھیا۔ اچھا، او بورڈ ہے، دعا لکھی کھڑی ہے۔ اتھاں کنے میرے نانے ابو دی قبر ہے، او تاں اڳوں پتہ لڳ ویسی۔ تھوڑا جیہا اڳوں ݙیکھݨا پوسی تہاکوں۔ تے کیا اتھاں کیا ٻہوں بندے، یعنی، تک دفن ہن۔ ہک نہ ہک اساں وی اتھاں کراوݨے۔ کیوں سر؟ جی ہاں۔ آوݨے دا؟ جی ہاں، جی ہاں۔ خالی دے۔ کوئی پتہ توں ہی کر مر پویں۔ میں نہیں مردا، توں نہ آکھ، میں مردا نہیں، توں نہ آکھ علی۔ کوئی پتہ تاں کائے نہیں۔ ݙیکھو یار، اے آہدے میں حالی نہیں مردا۔ کوئی پتہ کائے نہیں، اللہ نے جتھاں چاہے بندے کوں مار سڳدے۔ تے مرتضیٰ ݙیکھو، مرتضیٰ نہیں اڳوں اڳوں ویندا پئے، شکر ہے چھوٹا کائے نہیں، چھوٹا جوں اڳوں ہو ڳیا۔ باقی اسد گنجا تھیا ودے، سوہݨا کائنی لڳدا ودا۔ ہݨ ڄلدے ہیں سدھا قبر تے۔ تے دوستو، ہݨ اساں آ ڳئے ہیں۔ اے تے ݙیکھو، اے میرے نانے ابو دی قبر تے اے تاں نکے ٻال دی قبر۔ انہیں چاچو ہے، میرا ماموں ہے، ماموں دے بیٹے دی قبر ہے اے والی۔ تے اے میرے نانے ابو دی قبر ہے۔ باقی تساں اے دعا کرݨی ہے میرے نانے ابو کوں اللہ تعالیٰ جنت فردوس اعلیٰ مقام عطا فرماوے۔ باقی ہݨ تک زیادہ ڳالھ نہیں سی کریندے۔ تے ہݨ پڑھدے ہیں، تساں وی تھوڑا بہت پڑھ تے میرے جیڑھے فوت تھی ڳئے، جیڑھے دنیا توں رخصت تھی ڳئے، انہیں واسطے دعا کرݨی۔ تے باقی ہݨ اساں پڑھدے ہیں، اساں شروع کردے ہیں۔ اے تاں پہلے پڑھدا ٻیٹھا۔ تے دوستو، ہݨ اساں سورتاں وی پڑھن تے درود شریف پڑھے۔ اساں دعا منگی کہ اللہ تعالیٰ جیڑھے وی تو ایں دنیا توں رخصت تھی ڳئے، اللہ تعالیٰ انہاں کوں جنت فردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ تے تساں وی دعا کرݨی ہے۔ باقی ہݨ اساں قبرستان توں نکلدے پئے ہیں۔ ہݨ اساں دا کجھ کھاؤں۔ باقی ہݨ سوچیا اساں کیا کھاوݨا ہے؟ یار، تساں پہلے پاک میں سویرے سویرے اٹھاں، تساں لیٹ کر چھوڑے۔ چھولے چاول نال ہݨ تپ ہے، ہݨ کیا کھاندے؟ ہݨ کتھاں کروں؟ بچو دا نا؟ ہاں، بچو دا نا۔ بچو دا اݙے منڈی دا ہوسی۔ اݙے تے۔ اچھا۔ پکھے دے پار، اوہو۔ پکھے دے پار گھن تے ول چھولے۔ پکھے دے پار ہتھ چ نا، او سمجھے بھل ڳیا۔ او بھائی جان بندے ہوئے۔ ہاں، ہاں، کتھوں کر ملنے پکھے دے پار؟ چلو، جلدی گھن گھننے۔ اساں تیری وجہ توں اے نقصان تھئے۔ تیری وجہ توں تھئے۔ شیطان تیݙو آئے، میں یاری اوندے نال لا ݙتی ہمی۔ اچھا۔ یا، سوری، سوری۔ باقی ہݨ ول جلدے پر گھننے، پر توں بعد کھانے ہیں، بکھ لڳے، ناشتہ کینسل کیتا۔ اساں تاں کہندے جلو ہندا کھاوے نا، کھاوے نا۔ اے 1500 روپے چاچے۔ آ صحیح ہے نا۔ پرے دے چاچے بھائی۔ پرے دا نا، پرے تے گھٹ لڳسن، اتنے زیادہ۔ چلو، ہاں۔ یار، تساں لیٹ کر ݙیو، جلدی اٹھو، اٹھو۔ بوتل پلا میں جاؤں۔ ٹھیک ہے۔ آ پیسے بچسن تاں۔ پیسے بچسن والا آئی نا، تھوڑی نا۔ وہ بعد، بعد، بعد۔ نہ، پہلے کھا، پہلے وہ کھا پی نہیں۔ نہ، نہ، پہلے گھن گھنو، پارسل گھن گھنو۔ واہ، کچھ نہ پتا۔ باقی ہݨ یار جلدے اڳوں۔ تو ہݨ اساں آ ڳئے پکھے والی دکان توں، اساں کیتے روڈ کراس کروں۔ تے باقی اے نواں پکھا گھدا نے، باقی اوندی کوئی سیٹنگ تھیندی پئی ہے۔ وݙا اے ݙے ݙیا۔ اے پراݨا پکھا ہوئے، نواں پکھا ہوئے۔ باقی اوندے اڳوں گول گول لڳیا کھڑا کیا ہے، پتہ کائے نہیں۔ او ہݨ ٻئے پکھے تے آوݨا پیا۔ ٻئی ڳالھ سݨ وݙا۔ یار، او یار گول لویندے پئے اڳوں۔ انہاں پکھا 12 تھی ویندے، ہوا صحیح کائنا ݙیندی۔ صحیح ہے، نہ 12 تھی صلاح ہے۔ چلو، چلو، ٹھیک ہے۔ چاچا بݨا ݙیسی۔ اسد ٻیٹھے تے، اسد اپݨی کاریگری نہ کر توں۔ ہائے، ہائے، ہائے۔ باقی ہݨ اساں گھن گھدے، ساکوں آیا 850 دا۔ تے باقی ہݨ اساں اتھوں نکلدے، میں تے کھانے ہیں تے باقی بھی سامان گھننے۔ باقی سامان گھننا۔ تساں ٹھیک ہوسو؟ فیصل گرمی اچ زور دا بے ہوش تھیندا ہئی۔ ولا میکوں آکھے ولاگ دا اینڈ کر، میں آکھے میں ولاگ دا اینڈ کرنا۔ چلو اڄ دے ولاگ دا کرنا اتھاں اینڈ۔ امید کرنا تہاکوں ساݙا ولاگ اچھا لڳا ہوسی، لائک تے سبسکرائب کر ݙیو۔ اللہ حافظ۔